مان آهيان منهن جو هيء ويندي فيصلي ۾. آء روب ته ڏسيس. اڙي تون هلڻ جي قابل ئي نه هوندين. جهڙا تنهنجا ڪم آهن نه ته اهي ماڻهو ٽنگون ڀڃي اچي هتي در تي اڇلي ويندئي، پوء رڙ پئي پوندئي. چپ چپ هاڻي رڙ نه ڪجو. گهر کان نڪر ته رن پئجي رڳو پچي. ڀلي هليو آ راڄ ۾ فيصلا ڪرڻ. مانيء جو گرهه ٿو کائي ته ڳيتا ٿو ڏي. اتي به ويهي پٽڙي ڀت وانگر ٻڦ ٻڦ ڪندو. فيصلن وارو ٿيو آ جوان. اڙي اٿي ڇوري هل هوڏي مانيء ٽڪي ئي ڪر. جهڙا ڪانء تهڙا ٻچا هن مان وري غذا ٿيندي. ويٺي آ هيڏا تارا ڦوٽائي. سهائي ماريو اٿئي. نڀاڳ جي باهه. خيران جي سر جو خير هجي، هو رب تون خير ڪجانء. امڙ اٿي ته سهي، وڃ ته سهي گهٽيء ۾ ڏس ته سهي پڙي کي مارين ته نٿا. امان، بابا ته فيصلي تي ويو آ. ها، فيصلي تي ويو آ. اڙي رب منهنجا عقل ڏجانسين بي عقلي کي، ڇل ڪو چڱو ڳالهائي اچي. پوء الله سائين بي متي کي مت ڏجانء، ڪري نه اچي هيڪوڻ جي ٻيڻ. جاڏي وڃي ٿو، تاڏي ابتا ڪم ڪيون ٿو اچي، رب پناهه ڏجانسين. او امڙ مٿي کي ٻه ٽي زور ڏي، مغز وٺجي ويو. مان ڪو پنڌ ڪري آيس ڇا ته يڪو گوڏا ويٺي ٿي مهٽي. اڙي الله سائين، وارو ڪر، وارو ڪر ڇوري، مغز وٺجي ويو. بس هاڻ ته ٻنهي ڌرين جا سڀ ماڻهو پڄي ويا آهن، فيصلو شروع ڪيو. ٻي کان پوء ڳالهيون شروع ڪجن. اجازت آ رئيس. پهريون تون ٻڌاء ته مير ڏانهن تنهنجو ڪهڙو پلئه رهيل آ ۽ مير وارن توسان ڪهڙي ناانصافي ڪئي آ؟ رضا، توهان سڀني کي خبر آهي ته مان پهرين واڍي آهيان. منهنجو گذر سفر ان تي ئي هلي ٿو. مقصد جي ڳالهه ڪر پريل، فضول وقت نه وڃاء. رضا، توهان جو ڏاند چوري ٿيو. توهان مون کي پيرا ڀيٽ لاء چيو. مون کي ڪهڙي خبر ته چور ڪير هئا. پريل، تون پنهنجي ڳالهه ڪر. رئيس جو ڏاند وچ ۾ ڪٿان آيو؟ ميرخان، منهنجي ڳالهه ٻڌ. مان پاڻيء جي واري تي ويس، پوء توهان مون سان بي واجبي ڇو وڙهيو؟ توکي پڪ آ؟ ها؟ اسان توسان وڙهيا هئاسين؟ ها، 16 آنا مون کي پڪ آ. مير، پنهونء جو چوڻ آهي ته توهان نه آهيو ته مون کي اعتبار وٺي ڏيو. ڪمدار، هي ڌڪ لڳا آهن. اسان خونن جي معاملي ۾ به ساک ناهيون کڻندا، نه ئي ڏيندا آهيون ڪنهن کي. پوء پريل جي زبان تي اعتبار ڪرڻو پوندي. پريل توکي اعتبار ڏيڻ جي لاء تيار آ. رئيس، مير خان اڄ ڏينهن تائين نه ساک کنئي آ، نه ڪنهن کي ساک ڏني آ. باقي جيڪڏهن پريل چئي ٿو ته اسان کي پريل جي زبان تي اعتبار آ. هاڻي توهان اسان جا رئيس به آهيو، ڀوتار به آهيو. جيڪو به ڏنڊ رکندؤ، اسان ڀري ڏيڻ لاء تيار آهيون. مير خان، ڌر پريل آ. ڌڪ پريل کي لڳا آهن. هاڻي پريل تي آهي ته توهان تي ڏنڊ ٿو رکي يا توهان کي معاف ٿو ڪري. رئيس، اسان ايڏا محتاج ناهيون جو ڏنڊ معاف ڪرايون. ها پريل، توکي ڪيترو ڏنڊ ڀري ڏيون، ٻڌاء؟ رئيس، مير وارن بيگناهه منهنجي بيعزتي ڪئي. برادريء ۾ ائين ناهي ٿيندو. برادريء کي هلائڻو آهي ته ڪش ڪسر کائڻي پوندي. رئيس، مير جو مون کي ڏنڊ نه گهرجي. اڇي ڏاڙهيء ۾ منهنجي بيعزتي ڪيائون. بابا ان جو مون کي ڏک آهي. مير کي چئو ته منهنجي در تي هلي اچي ۽ پٽڪو لاهي پريل! زبان سنڀالي ڳالهاء ته زبان جي ڪوڪڙي مون ڇڪي نه ڪڍاء. تون ايترو معتبر ٿي ويو آهين جو منهنجي عزت جي طرف اشارو ٿو ڪرين. مير، توکي آئون وري به چوان ٿو ته هي تڏو رئيس مٺل خان جو اٿئي. مير، ويهه، ويهه. رئيس، پوء چئو پريل کي ته پنهنجي حيثيت ۾ رهي ڪري ڳالهائي. جيڪڏهن حد کان ٽپي ويو نه، ته ٽنگون ڀڃي ڇڏيندوسانس. مير خان، جي برادري آهي نه ته پوء معافي وٺڻ ۾ حرج ڪهڙو؟ پريل، پٽڪو مڙسن جو مان ۽ شان هوندو آ. تون ڇا ڄاڻين، جيڪي مڙس پٽڪو ٻڌي ڄاڻن، سي سر ڪٽرائي به ڄاڻن ٿا. هي پٽڪو منهنجي مرڻ کان پوء ئي لهي سگهي ٿو. پريل کي ڪهڙي خبر، هو ته روز پنهنجو پيو ٿو پٽڪو لهرائي. بس ڪانو! وچ ۾ تنهنجي ڳالهائڻ جي ضرورت ناهي. رئيس، خانو اسان جو ڀاء آ، وچ ۾ ڳالهائي سگهي ٿو. جي خانو وچ ۾ ڳالهائي سگهي ٿو رئيس، ته پوء ماٺ ڪري اسين به ڪونه ويهنداسين. چاچا پريل نڌڻڪو ناهي جو توهان سڀني جي سامهون ان جي بيعزتي ڪيو. جيڪڏهن برادري آهي نه ته چاچا پريل جو رکيل شرط مير کي مڃڻو پوندو. ٿو! اهڙي برادري کي مير ٺڪر هڻندو آ. جي پريل پيار ۾ مون کي چئي ها نه، مان در تي هلي وڃي ڀاڪر پائي پرچايس ها. هي ايترو معتبر ٿي ويو آ جو منهنجو پٽڪو ٿو لهرائي بري برادري ۾. مير! توکي وري به ياد ٿو آئون ڏياريان ته هي رئيس مٺل خاني تڏو اٿئي. هوش ڪر ڪجهه. رئيس مٺل جو تڏو هجي يا ڪنهن دشمن جو هجي يا ڪنهن دوست جو هجي. مير هميشه تڏي جو ئي خيال ڪيو آ. انهيء ڪري ته چپ ويٺو آ. نه ته ڪڏهن جو پريل جي ائين منڍي مروڙي ڇڏيان. سمجهي ڇا ٿو پريل پاڻ کي. مير خان تون فيصلو اڌ ۾ ڇڏي نه ٿو وڃي سگهين. اهڙو فيصلو ناهي مون کي قبول. آهي ڪنهن ۾ دم. مون کي روڪي ڏيکاري. ڏيکاريانس ڏينهن جا تارا، ڏينهن جا تارا. مير خان، تو مون هڪڙي جي نه پر هن سڄي برادري جي راء کي ٺڪرائي رهيو آهين. آئين ته هن برادري مان ڪا به اميد نه رکجان. مير ٺڪي ٿو هڻي اهڙي برادري کي، جنهن سان هلڻ جي لاء پنهنجي هيء عزت لهرائڻي پئي. اچو ڏسان ته ڪير ٿو روڪي اسان کي. توهان سڀني ڏٺو ڪيئن پنهنجي ڏاڍ مڙسي ڏيکاري ۽ رئيس اڳيان هٿاري کڻي ۽ هليو ٿو وڃي. هاڻي جيڪڏهن ڪنهن به مير وارن سان کائڻ پيئڻ رکيو آهي نه ته ان کي مان پنهنجي ڳوٺ مان تڙي ڪڍندس ۽ آئنده ڪو به مون مان چڱائيء جي اميد نه رکي. اڙي ڏي حوالو جنت خاتون، ڪنهن جي تاڙ ۾ بيٺي آن؟ آئون ته پنهنجي در تي بيٺي آهيان، تاڙ ۾ ته تون نڪتي آهين جو گهٽي ۾ لامارا پيا پونئي. ها مائي، انهي تاڙ ۾ ئي ته هلندي ٿي وتان ته ڏسان ته سهين ته هن رستي سان تنهنجا گهڻا ٿا گذرن. هيڏانهن، هي مون تي الزام ته هڻي ٿي، پهرين هو ته ڏس. اڙي اڙي، خبردار جو منهنجي گهر ڏي آڱر به کنئي اٿئي ته ائين آڱريون نه ڪپي ڪڍانء. ڇو آڱريون منهنجون ڪپيندي؟ آڱريون ته انهن جون ڪپن جيڪي تنهنجي گهر جي پاسي اشارا ٿا ڪن ها. اڙي نه نه، هلو هلي گهر ڏي، ڇو مون تي ماڻهو ڪيا اهي ڏاڻ، هلو. هلان ٿي هلان، ايترو داناء نه ٿيء، ها. هل ڀائي تون به گهر هل. ڄائي چوٽيء کان وٺي لامارا جي گهٽيء ۾ ته ڏسندي ماڻهو ڏاهن ڇو مان تو مان ڦاٿو آ. پٽ، ايڏي ڪاوڙ چڱي ناهي. جيڪو ٿيو، تنهن کي وساري ڇڏ. ڪيئن وساري ڇڏيان؟ بابا، جڏهن ماتي ڪڪڙ ٻانگ ڏيندي آ ته سٺو سوڻ ناهي هوندو. مون کي اها ڳالهه اڃا سمجهه ۾ نٿي اچي ته پريل ۾ اها همت ڪنهن وڌي آ. ادا، حڪم ڪرين ته وري به هڪ ڌمال وڄائي اچونس. ڪا به ضرورت ڪانهي. ان مسڪين جو ڏوهه ڪهڙو آ؟ هن جو ڏوهه اهو ته هن توهان کان فيصلو ورتو آ. بابا، ڳالهه فيصلي وٺڻ جي ناهي. هن جيڪا ٽڪ وڙهي آ نه، مان ان تي سوچان پيو ته پريل ۾ ايتري جرئت ڪٿئون پيدا ٿي جو هن مير جي پٽڪي جي طرف آڱر کنئي آ. ادا، جبار وارن جو ڳالهائڻ ڏٺئي؟ ڇڏيو ڪاوڙ کي، هاڻ ويهو ته مان ماني کڻي اچان. ڇڏ ماني کي. ڳالهه جبار ۽ پريل وارن جي ڪانهي. اهو سڄو ڪم مٺل جو آهي. پاڻ پڄي ڪونه ٿو سگهي ته توهان کي وري برادري کان ڌار ٿو ڪرڻ چاهي. سڀ سمجهان ٿو بابا. مٺل مون کي برادري مان ڇا ڪڍندو؟ مٺل ۾ ايترو دم ئي ناهي جو مير کي اڪيلو ڪري. ادا! ريس سان گڏ جبار ۽ اجو وارن جا به پر نڪري آيا آهن. خانوء سان وڙهڻ کان پوء هو پاڻ کي الائي ڇا سمجهڻ لڳا آهن. ادا! چئين ته ان جو به بدلو وٺون. مير ڪڏهن به پنهنجي دشمن کي معاف ناهي ڪيو. پريل کان پهرين. جبار وارن سان پاڻي ڪرڻو آ جبار وارن سان. ادا اهي اٿئي احوال. پنهنجو سمجهي اميد ڪري آيو آهيان. ادا احسان ڀلي آهين جي آهين منهنجي اکين تي آهين. پر ٻيلي اسان کي ذرو سوچڻ سمجهڻ جو موقعو ڏي. ها ها ادا توهان کي سوچڻ جو پورو پورو حق آ، ڇو جو توهان به ڇوڪريء جا ماء پيء آهيو. ادا، خيران جي سر جو خير هجي، اسان ڪو توهان کان پري وينداسين ڇا؟ پوء ڀلا مون کي اجازت؟ آء نه ادا نه، چريو ٿيو آهيان ڇا؟ ماني کائي پوء وڃجانء. ادي، توهان عزت ڏني، سمجهه ته مان سڀ ڪجهه کاڌو. ادا، ڏينهن ٻن ۾ سوچي، پوء توهان کي ورندي ڏينداسين. بس ادا، اميد آ ته ورندي ها ۾ ئي هوندي. اي ادا، چڱو ادا. خيران جي سر جو خير هجي، الله ڪندو توهان کي خوشيون نصيب ٿينديون. الله الله الله. الله آباد ڪندو. چڱو ادي. چڱو ادا، خيران جي سر جو خير هجي، الله خوشيون نصيب ڪندو. سهڻيء جا پيء ڪيئن پيو سمجهين؟ ادو احسان ۽ ڇوڪرو هن جو ڌنڌي ڌاڙيء وارا آهن. ائين ويهي ڪونه ٿا کائن پيا. ٻيو ته نه ٿن زمين جو ڪو ٻنيء ٻاري جو ڪم هجي، نه وري ڪو اهي مينهون ۽ ڇيڻا ٿن. اسان جي ڇوڪري سکي ٿيندي. اصلي راڻيء وانگر ويهي گهر ۾ راڄ ڪندي. سمجهان پيو خيرا، سمجهان پيو. پر هي تڪڙ به سٺي ڪانهي ڪا، ڳالهه وڃي ڪونه ٿي. ڇوڪري جوان آ، الله حياتي ڏيندس، حياء و شرم واري به آهي، پر پريل، اهو وقت ناهي جو نياڻي يڪو گهر ۾ جوان جماڻ ويهاري ڇڏجي. الله سڻائي ڪئي آ، سلڇڻو رشتو گهر ۾ آيو آ، انهي کان وڌيڪ ٻيو ڇا گهرجي؟ اڙي رشتا لک ايندا، لک ايندا، توکي ئي ڪهڙي تڪڙ اچي لڳي آ؟ پر ٻيو ڪو اهڙو رشتو ڪونه ايندي. جيڪڏهن نه ٻئي هنڌ ڇوڪري ڏيندين ته سڄي زندگي ويچاريء جي اها ڇيڻن ڪڍندي ۽ لابارن ڪندي گذري ويندي. ٺيڪ آ، ٺيڪ آ، رشتو اتي ئي ڪنداسين. پر هاڻي هنن جي اچڻ سان ئي هائو ڪيون ها ته ڇا سمجهن ها ته ڇوڪريء مان بيزار ويٺا آهن. الله سو سهڻي آهي پي ڪو سياڻو آ. ڏاڍي ڪم جي سٺي ڳالهه ڪيئي. مٺل خان، منهنجي ڪم جو ڇا سوچي؟ توتان سر به صدقي، ڳالهه ڪر. رات جو چوانء ٿي، صبح جو وسري ٿو وڃي. ملوڪا، سڀ ڪجهه وسري وڃي، پر تون ياد آهين. منهنجي ڪري اهي غلط ڪم ڇڏي نٿو ڏئين؟ پنهنجي محبت کي اسان جي رسمن ۽ رواجن جي وچ ۾ ديوار نه بڻاء. ملوڪا، ڪٿي اسان جي محبت ۾ ڏار نه پئجي وڃن. ٺيڪ آ مٺل خان، مان وچ ۾ ديوار ڪانه ٿي بڻجان. پر ڇا هن سنسان حويلي ۾ منهنجو وقت گذري ٿو؟ اڪيلائپ محسوس ٿي ٿئي. سڀ سمجهين ٿو پوء به. ملوڪا چئين ته نوڪرياڻين جي فوج کڙي ڪري ڏيانء. مٺل خان، توکي خبر آهي، مان هڪ به نوڪرياڻي ناهي رکي، پوء فوج کي ڇا ڪندس؟ ڇا گهرجئي؟ حڪم ته ڪري ڏس. حڪم ته ڇا، پر الائي ڪڏهن کان وٺي عرض ڪندي پئي اچان، اهو ئي نٿو اگهامي. ڪهڙو عرض؟ ٻي شادي ڪر. پوء پڇتائيندينء؟ گهٽ ۾ گهٽ راس هلڻ واري ته ملندي. هن گهر کي وارث ڏيڻ واري ته ملندي. ٺيڪ آ ملوڪا. اڄ کان وٺي توهان جي ان حڪم تي عمل ڪرڻ جي ڪوشش ڪندس. حڪم ناهي، عرض آ. بس اگهامي پئي، توهان جو احسان. توهان جو عرض منهنجي لاء حڪم برابر آهي. چند ڏينهن ۾ توهان کي خوشخبري ٻڌائيندس. جيڪا خوشي توهان جي زندگيء جو پڇتاء هوندي. ڇا ٿو ڏسين مير؟ يار خانو هڪڙي ڳالهه چوانء. ها چئو. يار هوڏي پٺ تي وڻن کي ته ڏس. سڀ وڻ ٺوڙها ڪري ڇڏي. باقي بچا آهن هي ٻه ٽي وڻ. يار مير، ٻڪرين جو پيٽ ڀربو ته پنهنجو به گذر ٿيندو نه. هن طرف اچڻ کان نٿو مڙين نه. مڙندس ڪيئن؟ بس مير دعا ڪر ته جبار ۽ ڪمدار وارن مان ڪو رخ چڙهي. ٿڌو ٿي، ٿڌو ٿي خانو، ٿڌو ٿي. تڪڙ نه ڪجانء. هاڻي نه روڪ مون کي. جوتا لاهي هڻندين نه ته به ڪونه ڪڇندس. باقي. خانو ٻار نه ٿي. عقل کان ڪم وٺ. هڪ ڪمرا اڳي ئي اندر آ. مٿو وري تون تڪڙ ٿو ڪرين. اڃا گهڻا ڏينهن صبر ڪيان. خانو، سڌو نه وڙهه. وڙهڻ ۾ به سياست کپندي آ، سياست. سياست کان ڪم وٺ. رات تون ۽ آچر وارا وڃي جبار وارن کي ڏيو ڏارو. مان آهيان منهن جو هيء ويندي فيصلي ۾. آء هاء رعب ته ڏسيس. اڙي تون هلڻ جي قابل ئي نه هوندين. جهڙا تنهنجا ڪم آهن نه ته اهي ماڻهو ٽنگون ڀڃي اچي هتي در تي اڇلي ويندئي، پوء رڙ پئي پوندئي. چپ چپ هاڻي رڙ نه ڪجو. گهر کان نڪر ته رن پئجي رڳو پٽي. ڀلي هليو آ راڄ ۾ فيصلا ڪرڻ. مانيء جو گرهه ٿو کائي ته ڳيتا ٿو ڏي. اتي به ويهي پٽڙي ڀت وانگر ٻڦ ٻڦ ڪندو. فيصلن وارو ٿيو آ جوان. اڙي اٿي ڇوري هل هوڏي. مانيء تي ڪيئي ڪر. جهڙا ڪانء تهڙا ٻچا هن مان وري غذا ٿيندي. ويٺي آ هيڏا تارا ڦوٽائي. سهائي ماريو اٿئي. نڀاڳ جي باهه. توهان نه آهيو ته مون کي اعتبار وٺي ڏيو. ڪمدار، هي ڌڪ لڳا آهن. اسان خونن جي معاملي ۾ به ساک ناهيون کڻندا، نه ئي ڏيندا آهيون ڪنهن کي. پوء پريل جي زبان تي اعتبار ڪرڻو پوندي. پريل توکي اعتبار ڏيڻ جي لاء تيار آ. رئيس، مير خان اڄ ڏينهن تائين نه ساک کنئي آ، نه ڪنهن کي ساک ڏني آ. باقي جيڪڏهن پريل چئي ٿو ته اسان کي پريل جي زبان تي اعتبار آ. هاڻي توهان اسان جا رئيس به آهيو، ڀوتار به آهيو. جيڪو به ڏنڊ رکندؤ، اسان ڀري ڏيڻ لاء تيار آهيون. مير خان، ڌر پريل آ. ڌڪ پريل کي لڳا آهن. هاڻي پريل تي آهي ته توهان تي ڏنڊ ٿو رکي يا توهان کي معاف ٿو ڪري. رئيس، اسان ايڏا محتاج ناهيون جو ڏنڊ معاف ڪرايون. ها پريل، توکي ڪيترو ڏنڊ ڀري ڏيون، ٻڌاء. رئيس، مير وارن بيگناهه منهنجي بيعزتي ڪئي. برادريء ۾ ائين ناهي ٿيندو. برادريء کي هلائڻو آهي ته ڪس ڪسر کائڻي پوندي. رئيس، مير جو مون کي ڏنڊ نه گهرجي. اڇي ڏاڙهيء ۾ منهنجي بيعزتي ڪيائون. بابا ان جو مون کي ڏک آهي. مير کي چئو ته منهنجي در تي هلي اچي ۽ پٽڪو لاهي پريل! زبان سنڀالي ڳالهاء ته زبان جي ڪنڪڙي مون ڇڪي نه ڪڍانء. تون ايترو معتبر ٿي ويو آهين جو منهنجي عزت جي طرف اشارو ٿو ڪرين. مير، توکي آئون وري به چوان ٿو ته هي تڏو رس مٺل خان جو اٿئي. مير، ويهه، ويهه. مير خان، تون فيصلو اڌ ۾ ڇڏي نه ٿو وڃي سگهين. اهڙو فيصلو ناهي مون کي قبول. آهي ڪنهن ۾ دم مون کي روڪي ڏيکاري. ڏيکاريانس ڏينهن جا تارا، ڏينهن جا تارا. مير خان، تو مون هڪڙي جي نه پر هن سڄي برادري جي راء کي ٺڪرائي رهيو آهين. آئنده هن برادري مان ڪا به اميد نه رکجان. مير ٺوڪي ٿو هڻي اهڙي برادري کي، جنهن سان هلڻ جي لاء پنهنجي هيء عزت لهرائڻي پئي. اچو ڏسان ته ڪير ٿو روڪي اسان کي. توهان سڀني ڏٺو ڪيئن پنهنجي ڏاڍ مڙسي ڏيکاري ۽ ريس اڳيان هٿاري کڻي ۽ هليو ٿو وڃي. هاڻي جيڪڏهن ڪنهن به مير وارن سان کائڻ پيئڻ رکيو آهي نه ته ان کي مان پنهنجي ڳوٺ مان تڙي ڪڍندس ۽ آئنده ڪو به مون مان چڱائيء جي اميد نه رکي. اڙي ڏي حوالو جنت خاتون، ڪنهن جي تاڙ ۾ بيٺي آن؟ آئون ته پنهنجي در تي بيٺي آهيان، تاڙ ۾ ته تون نڪتي آهين جو گهٽي ۾ لامارا پيا پونئي. ها مائي، انهي تاڙ ۾ ئي ته هلندي ٿي وتان. ته ڏسان ته سهين ته هن رستي سان تنهنجا گهڻا ٿا گذرن. هاء خيران جي سر جو خير هجي، هو رب تون خير ڪجانء. امڙ اٿي ته سهين، وڃ ته سهين گهٽيء ۾ ڏس ته سهين پڙي کي مارين ته نٿا. امان، بابا ته فيصلي تي ويو آ. ها، فيصلي تي ويو آ. اڙي رب منهنجا عقل ڏجانسين بي عقلي کي، شل ڪو چڱو ڳالهائي اچي. پوء الله سائين بي متي کي مت ڏجانء. ڪري نه اچي هيڪوڻ جي ٻيڻ. جاڏي وڃي ٿو تاڏي ابتا ڪم ڪيون ٿو اچي رب پناهه ڏجانسين. او امڙ مٿي کي ٻه ٽي زور ڏي مغز وٺجي ويو. مان ڪو پنڌ ڪري آيس ڇا ته يڪو گوڏا ويٺي ٿي مهٽي. اڙي الله سائين وارو ڪر وارو ڪر ڇوري مغز وٺجي ويو. بس هاڻ ته ٻنهي ڌرين جا سڀ ماڻهو پڄي ويا آهن. فيصلو شروع ڪيو. ٻيگهن پوء ڳالهيون شروع ڪجن. اجازت آ رئيس. پهريون تون ٻڌاء ته مير ڏانهن تنهنجو ڪهڙو پلئه رهيل آ ۽ مير وارن توسان ڪهڙي ناانصافي ڪئي آ؟ رضا، توهان سڀني کي خبر آهي ته مان پهرين واڍي آهيان. منهنجو گذر سفر ان تي ئي هلي ٿو. مقصد جي ڳالهه ڪر پريل، فضول وقت نه وڃاء. رضا، توهان جو ڏاند چوري ٿيو، توهان مون کي پيرا ڀيٽ لاء چيو. مون کي ڪهڙي خبر ته چور ڪير هئا. پريل، تون پنهنجي ڳالهه ڪر. ريس جو ڏاند وچ ۾ ڪٿان آيو؟ ميرخان، منهنجي ڳالهه ٻڌ. مان پاڻيء جي واري تي ويس، پوء توهان مون سان بي واجبي ڇو وڙهيو؟ توکي پڪ آ؟ ها؟ اسان توسان وڙهيا هئاسين؟ ها، 16 آنا مون کي پڪ آ. ميري پنهونء جو چوڻ آهي ته. رس، پوء چئو پريل کي ته پنهنجي حيثيت ۾ رهي ڪري ڳالهائي. جيڪڏهن حد کان ٽپي ويو نه، ته ٽنگون ڀڃي ڇڏيندوسانس. ميرخان، جي برادري آهي نه، ته پوء معافي وٺڻ ۾ حرج ڪهڙو؟ پريل، پٽڪو مڙسن جو مان ۽ شان هوندو آ. تون ڇا ڄاڻين، جيڪي مڙس پٽڪو ٻڌي ڄاڻن، سي سر ڪٽرائي به ڄاڻن ٿا. هي پٽڪو منهنجي مرڻ کان پوء ئي لهي سگهي ٿو. پريل کي ڪهڙي خبر، هو ته روز پنهنجو پيو ٿو پٽڪو لهرائي. بس ڪانو! وچ ۾ تنهنجي ڳالهائڻ جي ضرورت ناهي. رئيس، خانو اسان جو ڀاء آ، وچ ۾ ڳالهائي سگهي ٿو. جي خانو وچ ۾ ڳالهائي سگهي ٿو رئيس، ته پوء ماٺ ڪري اسين به ڪونه ويهنداسين. چاچا پريل نڌڻڪو ناهي جو توهان سڀني جي سامهون ان جي بيعزتي ڪيو. جيڪڏهن برادري آهي نه ته چاچا پريل جو رکيل شرط مير کي مڃڻو پوندو. ٿو! اهڙي برادري کي مير ٺڪر هڻندو آ. جي پريل پيار ۾ مون کي چئي ها نه، مان در تي هلي وڃي ڀاڪر پائي پرچايس ها. هي ايترو معتبر ٿي ويو آ جو منهنجو پٽڪو ٿو لهرائي وري برادري ۾. مير، توکي وري به ضابطو آئون ڏياريان. ڏهي رئيس مٺل خاني تڏو اٿئي، هوش ڪر ڪجهه. رئيس مٺل جو تڏو هجي يا ڪنهن دشمن جو هجي يا ڪنهن دوست جو هجي. مير هميشه تڏي جو ئي خيال ڪيو آ. انهيء ڪري ته چپ ويٺو آ. نه ته ڪڏهن جو پريل جي منڍي مروڙي ڇڏيو. سمجهي ڇا ٿو پريل پاڻ کي.